کوئی ساݙی یوٹیوب فیملی کوں کوئی ایویں سوہݨا جیہا، پیارا جیہا، خوبصورت جیہا شعر سݨا چا۔ ماما، اے پیسے چلدے پن کن؟ یوٹیوب فیملی کوں اپڈیٹ ݙے نا کملا۔ لکھاں لوک ݙیہدے پن تیکوں۔ اچھی چیز ݙساں، مطلب ڳالھ ہے، میری ویڈیو کولوں لوک مطلب سکھے، ایں نہ او لنڈ مارا کھڑا لکھاں دی تعداد وچ انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ تے السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساݙے ریکویسٹ ہے، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر گھنو۔ اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی، آپ سب لوگوں کو پتہ ہے ساݙا جیس چینل چلدا پئے، تہاکوں 2 مہینے دے اندر اندر تہاکوں انٹرٹین کرݨے، تہاکوں اچھی توں اچھی چیز ݙکھاوݨی میری کوشش ایہا ہوندی ہے۔ تے جیڑھی ولاگ بݨاواں نا، اچھی لوکیشن کولوں بݨاواں۔ ݙٹھا نے پچھوں اجڑ چردا پئے، دیہات the culture تہاکوں نال اپڈیٹ ݙیندے۔ تے انشاءاللہ ساݙا ولاگ اڄ دا وچ بور نہیں تھیوݨ والا بالکل۔ اے ݙیکھو، اے ݙٹھا نے سارا اجڑ کٹھا تھیندا پئے بالکل۔ اے ساریاں بھیݙاں نے، اے چر کے آندیاں پیاں۔ میں کہ خوبصورت جیہاں بیک گراؤنڈ ݙیسے۔ تے ایہا تاں ہوندی دیہات آلیاں the culture, دیہات آلیاں دا مطلب ہے اصل زندگی تاں ایہا ہوندی ہے بالکل۔ میں تہاکوں ݙکھاوݨا اصل زندگی دیہات آلے کیویں زندگی گزرین۔ اے ݙیکھو یوٹیوب فیملی ہے، اے ݙٹھے نے، اے چراوݨ والا ودے تھیا تے اے ہن اجڑ بالکل۔ دیہاتی کلچر دی ایہے لوک مطلب دیہات آلے، شہری شہر آلے ساݙیاں یوٹیوب فیملی تے ایں چیز کوں زیادہ تر پسند کرن، مطلب دیہات وچ کیا کیا تھیندا پئے۔ اس واسطے ساݙا دوست آندا پئے، اوندے نال ہی ملویندے سے، اوہی کوئی پلان شلان بݨدے تاں اوہی تہاکوں نال اپڈیٹ ݙیندے سے انشاءاللہ۔ اجڑ آندا پئے نہیں دو، میں کیمرہ ہی گھمائی کھڑا۔ ݙٹھے نے گھاہ ماہ پٹھا شٹھا کپیج ڳئے، ایݙوں مال چردا ودے۔ میکوں پیاری لوکیشن ایہا لڳی ہے، میں ہک یوٹیوب فیملی نال اے ویڈیو شیئر کراں۔ میکوں جیڑھی چیز اچھی لڳدی ہے، میں اوہا چیز ہی ݙکھیناں یوٹیوب فیملی کوں انشاءاللہ۔ اے ݙیکھو یوٹیوب فیملی، اے ݙیکھو دیہاتی کلچر، دیہات دے وچ زندگی کیویں گزرنی پوندی، ایویں ہوندی رہندی ہے۔ دیہات آلے ایں چیز کوں زیادہ تر پسند کرن، مطلب ڳالھ دا ہے۔ اے ݙیکھو، اے اجڑ ہݨ گھر دو ولیا ویندا ہی، اے ولائی ویندا ہی۔ میں کہ تھولا جیہاں، ایویں پیارا جیہاں، خوبصورت جیہاں، میکوں سین وݙا چنڳا لڳدا پئے۔ میں کہ یوٹیوب فیملی نال شیئر کراں۔ ݙٹھے نے، اے سارا اجڑ گھر دو ولیا ویندے۔ 2000 years later. YouTube family, تساں ݙٹھا ہوسی، اوں ویلے اساں کھڑے ہاسے تے کیری چا تے میں کوئی پلان شلان دوست نال بݨدے، دوست ساݙا آیا نہیں، ہݨ آ چکے سے گندم آلی جا تے۔ تہاکوں آپ سب لوگوں کو پتہ ہے، میں ساری گندم ڳہی چکی ہے۔ تہاکوں اصل اساں زندگی ݙکھاوݨا، دیہات آلے کیویں زندگی گزرین، کیویں کیویں دیہات آلے اوکھے ہن، مطلب ڳالھ سوکھے کائنی دیہات وچ رہوݨ، وݙے جگری دا ڄݨے دا کم ہے، ٹھیک ہے نا؟ دیہات آلے اے جیویں ٹھڈا ماحول، اے جیویں ٹھڈا موسم تھی ویندے، اس واسطے دیہات آلے گندم کٹھا کریندے ودن۔ ون، ٹو، تھری، گو۔ اے ݙٹھا نے، اے ݙیکھو، اے ݙیکھو، اے یوٹیوب فیملی، اے ݙٹھا نے گݙے شݙے ٻدھے پن، تھریشر ولا لیسن، ولا مطلب گندم ڳہیسن، ولا گھر توں چا ویسن انشاءاللہ۔ اے ݙٹھا نے، اے گݙا بݨدا پئے، اے ݙیکھو۔ اے ݙیکھو، میݙا ماما بڑا اوکھا تھیا ودے، بالکل، بالکل بڑا اوکھا تھیا ودے۔ ماما کیوں اوکھا تھیا ودے؟ ہائے ماما، کوئی ساݙی یوٹیوب فیملی کوں کوئی ایویں سوہݨا جیہا، پیارا جیہا، خوبصورت جیہا شعر سݨا چا۔ یوٹیوب فیملی کوں اپڈیٹ ݙے نا کملا۔ لکھاں لوک ݙیہدے پن تیکوں۔ اے کݨکاں مݨکاں کپ کے، گھاہ ماہ کپ کے ویندا پئے گھر۔ بس۔ بس۔ ونڄ کے گھاہ تھلا پہ راہ مالک کو ویندے۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک۔ یوٹیوب فیملی، تہاکوں دیہاتی کلچر دا ولاگ بڑا پسند آیا ہوسی۔ تساں ایں چیز کوں زیادہ تر پسند کریندے وے، تے اس واسطے میں ٹیلنٹ تے اصل زندگی تہاکوں انشاءاللہ تہاݙیاں دعائیں ہوون پیاں، اصل ایویں زندگی تہاݙے نال شیئر کریسوں۔ انہاں دے دیہات آلے کیویں زندگی گزریندے پن، کیویں انہاں دی زندگی اوکھی ہے یا سوکھی ہے۔ ہݨ اے مطلب اے سیزن ہے، اس واسطے گندم دی ہر کوئی اوکھا ہے، گندم ڳہاوݨ دے وچ، کیوں جھڑ مینہ دا موسم ہے، اس واسطے۔ انشاءاللہ، انشاءاللہ اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ اچھا لڳے تاں چینل سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر چھوڑے۔ تہاکوں اڄ کل دے یس چیلنج آلے، تہاکوں اڄ کل دے ولاگ کیویں لڳدے پن؟ میرے واسطے بڑی مشکل ہے۔ ولاگ بݨاوݨ بڑا مشکل کم ہے۔ مطلب ڳالھ جیڑھا یوٹیوب فیملی دا حصہ ݙیندا پئے، جیڑھا یوٹیوب دے اتے کم جیہاں کیتے نا، اوکوں زیادہ تر پتہ ہوسی کیویں یوٹیوب دے اتے بڑی محنت لڳدی ہے۔ یوٹیوب تے ہر بندے دا وس نہیں چلدا جیڑھا مطلب ہے کامیاب تھی ونڄے۔ اے خوش نصیب ہن، اساں تساں مطلب ڳالھ ہے سوشل میڈیا ساݙے واسطے استعمال واسطے ہے، مطلب ڳالھ ہے ایکوں جیویں استعمال کروں اونویں کر سڳدے سے، ٹھیک ہے نا؟ میں جیڑھی وی مطلب ڳالھ ہے جیڑھی اچھی توں اچھی چیز ݙساں، مطلب ڳالھ ہے میری ویڈیو کولوں لوک مطلب ہے سکھے، ایں نہ ہووے لنڈ مارا کھڑا، ہاں ایں اونویں اونویں، ایں اونویں نہ ہووے۔ اچھا ٹیلنٹ ہووے، اچھی ویڈیو ہووے، کیوں گرو نہیں تھیندی؟ مطلب ڳالھ اپݨے دم دے اتے وائرل تھیوو، مطلب ڳالھ دا ہے نہ۔ اڄ کل مطلب کہیں دے پچھوں بھڄو، اڄ کل دا جیڑھا زمانہ ہے نا، اپݨے مطلب اپݨی کمائی کرو، اپݨے لاؤ، اپݨے اتے وی کجھ استعمال کرو، ٹھیک ہے نا یوٹیوب فیملی؟ جیڑھا میری ویڈیو کوں ݙیہدے، اڄ 10 ویوز آندن، بھئی 20 ویوز آندن، میکوں ایندا کوئی مطلب کائنی، میں لکھاں دی تعداد وچ ہاں انشاءاللہ، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ آنے والے وقت اساں کجھ ہی کھڑسوں۔ تے سارا ولاگ ہی لمبا تھیندا پئے۔ امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳے، اچھا لڳا کہ چینل سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر چھوڑنا۔ ولا ملیں گے ویڈیو۔